اگاں وتی کلچر ءَ پیش داریں، ما ہرچی کوشش کنیں چچو ڈولدار کت کنیں ایشی ءَ۔ و ما ہمودا چہ ڈول والا سنگت لوٹارینت، سئے مردم ہما ٹائم ءَ چہ۔ و باقی دگہ سنگت ہمیدا اتاں، چوناں اے سنگت ہرچی کہ ادا مئے پولیس ءَ کار ءَ اتاں، اے سنگتانی واسطہ پدا ہما بلوچی ڈریس، درا گد کہ استیں ہمدا دوتکاں بنائینتاں تیار کتاں۔ گڑا عیسیٰ ٹاؤن ءَ مئے سجہیں ہرچی کہ اے دگہ قومانی اسٹال لگتگ اتاں، مئے پروگرام مارا نیم گھنٹہ داتگ اتاں کہ صرف نیم گھنٹہ شما اسٹیج ءَ کسے وتی کلچر ءَ پیش بدارے۔ گڑا ما اتکا وقتے کہ مئے دو چاپی کہ شروع بی، بحرین ءِ وتی ایشان ٹی وی والانی مردم اتکاں کہ بجائے نیم گھنٹہ گوشی نا شما گھنٹہ ایشی ءَ کنٹینیوس بکن۔ دوچاپی گروپ ءِ ازمکاری نہ ایوکا بلوچاں، بلکیں عرب و ایدگہ قوماں ہم ساڑایتگاں۔ دوچاپی گروپ ءِ سربراہ رحیم سمالانی، حیات خارانی و اسماعیل آزاداں۔ 1994 ءَ کلب ءِ کارانی گہتر کنگ ءِ ہاترا عظیم جان، زاہد عابد و داد محمد دادل ہم کیبنٹ ءَ ہوار اتاں۔ پہ جوائنٹ سیکرٹری واسطہ وتی نام داتا، وتی خدمت پیش کتگا واجہ عظیم جان بلوچ۔ چونکہ پریزیڈنٹ آ ٹائم ءَ مئے میر داد کریم ءَ، جنرل سیکرٹری حاجی الہی بخش بیتا، جوائنٹ سیکرٹری عظیم بیتا، منی جند، اور کیشیئر زاہد عابد بیتا، وائس پریزیڈنٹ داد محمد دادل بیتا۔ آ وھدے مئے سنگت ہمے بیتا۔ رندا ڈاکٹر مجید ہم کلب ءَ اتک۔ منی بلوچ کلب ءَ آیگ سن 1997 ءَ شروع بی۔ آ وقتی بلوچ کلب یکپارگی میت ءَ، یعنی کہ مردہ ءَ، ہچ نیست ءَ۔ ای درجہ ءَ کہ مارا سنگتے ءَ نامنی وحید البلوشی آ کار ءَ وزارت عمل ءَ، آئی ءَ گوشتگ ءَ کہ وزارت العمل ءَ فائل بلوچ ءَ ایریں، لوٹاں بلوچ کلب ءَ بند بکناں، پرچہ کہ ہچ ایکٹیویٹی نیستیں، شما کاری بکنے۔ اور آئی کہ سنگت ہستاں، جیسے مئے سنگت عبدالغنی مراد محمد، و پدا زاہد عابد، ماما جان، دوست محمد و محبوب علی مصطفی۔ ای اتکا منی کرا چاریں سنگت، گوشی بیا ڈاکٹر تو یک کاری بکن کہ بلوچ کلب ءِ یعنی بند کنگ ءِ کوشش بئیگا ایں۔ تو چطور بکنی؟ گوشی زندہ بکنی۔ ما گوشت شریں۔ گڑا ما ہمے چاریں پنچیں سنگت، ما چی کو، ما شتیں جاگہ پہ جاگہ مردماں ما گو بیا اتاں بلوچ کلب ءَ زندہ بکنیں، بیا اتاں ممبر ببیتاں۔ پدا یک ما میٹنگی کو میر داد کریم ءِ لوگا، ما گو میر داد کریم بیا چوشیں چوشیں ہبرے، ما لوٹیں کلب ءَ سرے نوا زندگ بکنیں۔ نی ادا پدا ما یک ہمے میٹنگ ءِ سرا ما وت اتفاقی کو کہ بایتیں میر بایتیں مئے کلب ءِ وتی جاگہ ءَ بی، کلب ءِ سرے۔ آئی ءِ نائب ما کتگا وحید البلوشی جند وت کہ وزارت عمل کار ایں۔ پدا اتکگ تا گڑا منا گڑا جنرل سیکرٹری ءِ چیز درجہ زو، منی نائب بیتگ تا حاجی محمد یاسین۔ او پدا زاہد عابد کہ ما گوشیں زاہد محمد صالح، آئی ما چی کتگا امین مالی ما گوشیں، یعنی خزانچی۔ ملا عبدالقدوس ما کتگا چی دود ربیدگ ءِ سر، آئی نائب ہستا شکیل احمد رشید۔ پدا یوسف داد، یعنی یوسف داؤد، ای ہستا اسپورٹ کمیٹی ءِ سرا، آئی پدا نائب ما کتگا محبوب علی مصطفی، پدا احمد مراد، مراد محمد، ای ہستا ما کتگا یک مسئول ذمہ داری، یعنی کلب ءِ کار کنگ ءِ واسطہ۔ یعنی تقریباً ای ما دہی مردمی ذمہ داری ما زرتاں، ما کلب ءِ وزارت ما پدا شتیں، ما لیٹر لکھ کے ما نام داتاں، یک کسانکی میٹنگی ما کو کہ ووٹنگ ءِ واسطہ، ایشاں مارا درستاں ساتھ دا، ما پدا ادا اعلان کو کہ ای ہستیں کلب ءِ مردماں، ما پدا لیٹر لکھ کے روان دا وزارہ ءَ، وزارہ قبول کو۔ یعنی الحمدللہ ادا چہ ما وتی کاروائی شروع کتا۔ پدا کلب ءِ ٹیم ءَ بارن ءِ بادشاہ شیخ عیسیٰ ءِ گوما ہم نند و نیادے کو۔ ما ہمے کوشش کو کہ بلوچ کلب ءِ نام در بیئے۔ پرچہ انچو مدت بعد بلوچ کلب غائب بیتا و حاضر نہ بیتا۔ گڑا ما سن 1998 ءَ ما شتی شیخ عیسیٰ گوں ملتی، مئے کمیٹی مردم تی، ما تقریباً 10 12 مردم تی، ما آئی گوں ملتی، ما گو کہ ما وتی کلب ءِ طرفا چہ شمارا اولاً ساتھ دئیں، ہمیشہ گوں شمارا ہوریں۔ و ادا آ باز خوش بی کہ واقعی بلوچ کلب ادا ہست انت، چشیں کاری کنگا ایں۔ 90 ءِ زمانگ ءِ گڈسرا بگر داں 2009 ءَ کلب ءَ پروفیشنل مردمانی آہگ بندات بوت۔ اے سنگتانی تہا خالد جلال، کیپٹن قادر بلوچ، ڈاکٹر اکبر جلال، وسیم بلوچ، احمد بلوچ، وہاب بلوچ و دگہ بازیں سنگت ہوار اتاں۔ ایشی ءِ پائدگ اے بو کہ کلب ءَ نوکیں زمانگ ءِ رہبندانی حساب ءَ کار کنگ بندات کو۔ گڑا کلب ءِ تہا کمپیوٹر کلاسز، وانگ و زانگی دیوان، سوال و جوابی پروگرام گیش چہ گیش بوان بوتاں۔ کساس 30 سال بلوچ کلب ءِ کارمستری ءَ رند و 2009 ءِ گچینکاری ءَ پیسر میر داد کریم ءَ کلب ءِ ممبراں گوں دزبندی کو کہ آ نوں پیر و کماش انت و لوٹی کہ ورنا دیما بیاہاں کلب ءِ کارمستری ءِ گرانیں بار ءَ وتی کوپگاں بکناں۔ گڑا گچینکاری ءَ کیپٹن قادر کارمستر، ڈاکٹر اکبر جلال نائب کارمستر، ڈاکٹر مجید جنرل سیکرٹری، عبدالباقی خازن، عظیم جان جوائنٹ جنرل سیکرٹری و عبدالواحد ایڈمنسٹریٹر گچین کنگ بوتاں۔ کلب نوں پروفیشنل مردمانی دستا و کارانی گہتر کنگ ءِ جہد تیزتر کنگ بوت۔ کلب ءِ تہا مزنیں تبدیلی آرگ ءِ کارانی بنشت کہ میر داد کریم ءِ دور ءِ گڈی بارا ایر کنگ بوتگا، آ نوکیں کیبنٹ ءِ جہداں چہ پیلو بوتاں۔ 2011 ءَ ہما تبدیلی اتکاں کہ دگہ نوکیں دورے بنگیج بوت۔ نوکیں دور ءِ بازیں نشانیاں، بلے نشانیانی تہا بلوچ یوتھ ءِ جوڑ بوگ و کلب ءِ ماڑی ءِ پروشگ و نوک بندگ، ہما بنکی تبدیلیاں کہ ایدگہ کاراں نوکیں رنگ و دروشمے دیاں۔ ایدگہ کارانی تہا کلب ءِ سسٹم ءَ کمپیوٹرائزڈ کنگ و ذمہ واریانی پروفیشنل مردمانی دست ءَ دیگ انت۔ درستاں چہ مستریں تبدیلی بلوچ یوتھ ءِ شکل ءَ دیما اتکا کہ بلوچ کلب ءِ تاریخ ءِ تہا اولی رندا بلوچ زالبولاں بلوچ کلب ءِ کارانی تہا مزنیں کچے ءَ بہر زرتہ۔ BYC، Baloch یوتھ کمیٹی، 2011 ءَ جوڑ بوت۔ In 2011, I met with Fatma Al-Blushi and Awatif Al-Blushi, which we met together and we were discussing about why don't we have a kind of a contribution of Baluchi women. Especially we have a range of number of Baluchi women which are even involving in the society. They are working, they are like, you know, they are degree holders. So why not? Why not contributing in our societies, and especially in the Baluchi Club? So we met with Doctor Majid, and Doctor Majid told us, like, okay, why not? It's a good opportunity for Baluchi girls and even a good opportunity for the Baluchi Club. And we started. We called all the families, and the women came, women, children, youth girls. Everyone came to this meeting, and we start talking about it, start talking about empowering women, talking about the development, talking about the change and the contribution that women they can do in the Baluchi Club. Especially from the 70s, the Baluchi Club, it was only held by men. Why not women? In Bahrain, in all the world, women is like, you know, is like a part of the society, a part of contribution and a development. So we sat together and we started to develop this. But then we noticed one thing, that they don't have the most important community, which is the youth community. Before establishing the women community, let's establish the youth community, because the youth is a merge of women and men. So why not? And then we started doing that, establishing by help of Doctor Majid. It was me, Dr. Majid, and Mohammed Al-Blushi, and Abdul Wahab Al-Blushi, and Murid Al-Blushi. مقصد اش کہ بحرین وڑیں یک ملٹی کلچرل سوسائٹی ءِ تہا وہدے کہ بلوچ اسٹوڈنٹ ہرچی است اتاں، اشاں کہ وتی ٹیلنٹ دیما آؤ، اے کجا نہ کجا یک نہ دومی وڑیا دری کمیونٹی آنی تہا کنٹریبیوٹ بوتاں۔ نوں اے درو چنگ و یک جاگہ کنگی ات و اے انچیں یک پلیٹ فارم دیگی ات کہ اشاں اے کہ وہدے وتی ٹیلنٹ ءَ بیاراں، آ یک بلوچے نام ءِ سرا دیما بیت۔ نوں اولی مین مقصداں چہ یکے و ہمیش ات۔ دومی پدا اشیں کہ ظاہریں نوکیں چیزی سماج توکا سوسائٹی ءَ کیت ایں، آئی ءِ مخالفت و باز بی۔ پدا اے مخالفتانی تہ توکا پدا بازیں فیملیزانی سپورٹ ہم آتک۔ یکے و ڈائریکٹ سپورٹ مئے جندا رست، دومی پدا ہرچ یک نوکیں ممبرے پیداک ات، آ باقاعدہ وتی فیملی ءِ پوریں کمک و دلبڈی ءَ چی دیمایا۔ اشانی تہا اگاں ما یک واجہ ءِ نام ءَ بگراں، مثال ءِ ہبرا واجہ شے نبی بخش ہستیں کہ آئی ءَ ذاتی صورتا ہرچ یک ایونٹے ءِ تہا بہر زورگ، باسکانی دلبڈی دیگ۔ کلب ءِ جوڑ بوگ ءِ 38 سالا چہ رند زالبول کلب ءِ باسک جوڑ بوتگاں۔ بی وائی سی ءِ جوڑ بوگ ءِ ارزش ءِ مانزمان اے گپ ءِ جند وت ایں کہ زالبولانی کلب ءِ کارانی تہا بہر زورگ یک زرمبشتے ءَ چہ کم نہ ایں۔ بی وائی سی ءِ جوڑ بوگ ءَ چہ ہمے تاثر ختم بو کہ بلوچ زالبول کلب ءِ کارانی تہا بہر زرت نہ کناں۔ بلوچ یوتھ کمیٹی توکا سئے گروپس آں، سئے سب کمیٹی آں۔ یکے ایونٹس اینڈ ایکٹیویٹی ایں، ٹریننگ اینڈ ڈیولپمنٹ ایں او میڈیا ایں۔ میڈیا ءِ ہیڈ بدریہ ایں، پدا جنکے۔ اے سجیں میڈیا گروپ ءَ ہینڈل کنگا ایں بی وائی سی توکا۔ ایونٹس اینڈ ایکٹیویٹی ءِ ہیڈ ساجدہ ایں، پدا جنکے۔ Events and activity group be Y سی توکا مستریں گروپ اے۔ آئی ءَ ایوکا ہینڈل کنگا ایں، کسانیں جنکے، ہمشی ہنی یونیورسٹی ءَ شتا۔ او پدا کہتے ہیں training and developments. Training and development توکا آئی ءِ ہیڈ شہناز ایں۔ شہناز ءِ گروپ توکا شہناز ہمے یکیں جنکیں او درست آئی ءِ ممبرز درو بچکاں او آئی ءَ انچو ہینڈل کنگا ایں کہ سک شر۔ سئیں گروپسانی ہیڈ، سئیں جنکاں درست اشیں شری سرا ہینڈل کنگا آں۔ ایشی ءَ چہ زیادہ مردم ءَ چی پیش بداری، چتو پروف بکن کہ ما واقعی ما جنک ہرچ کارا کت کنیں، ہرچ کارا ما مردین آدماں چہ دیما شت کنیں یا آیان گوما ہم کوپگ بیت کنیں۔ 40 سال ءِ سفر ءِ تہا بلوچ کلب ءَ انگت ءَ چار جاگہ مٹ کتہ و پنچمی جاگہ کلب ءِ وتی جند ءِ ملکیت ایں۔ کلب ءِ اولی بلڈنگ گدیبیہ ءَ بوتہ، ہمے دمکا کہ عجیب اسٹور و سیٹھ ایاز کیازئی ءِ بلوچستان ٹیکسٹائل ایں۔ دومی بلڈنگ پدا گدیبیہ ءَ بوتہ، مرکز شرطہ ءِ کش و کراں۔ دومی بلڈنگ ءِ وھدا کہ کلب ءِ کرا زر سک باز ءَ، گڑا 1987 ءَ کلب ءِ واستا جپیر ءَ زمینی بہا زورگ بوت۔ بینگو ءِ بند بوگ ءَ رند کہ مالی جاور نگیگتر بوتاں، گڑا کلب ءِ دومی بلڈنگ یلہ دیگ بوت و راس و رمان ءِ کش و کراں فلپینو گارڈن ءِ کش ءِ بلڈنگ کرایہ زورگ بوت۔ کلب ءِ زمین ءِ بہا کنگ ءَ رند 1998 ءَ اولی رند ءَ کلب ءِ واستا بلڈنگی بہا زورگ بوت۔ اے بلڈنگ کہ ہنی ہورا ءَ ہستیں، اے ما زرتگ ءَ بہا سن 1998 ءَ۔ و پدا ما اے رجسٹر کو تقریباً 1099 ءَ، و اشی قیمت 44,000 آ وخت ءَ۔ 2011 ءَ پدا ہمے ہورہ ءِ بلڈنگ پروشگ و نوک بندگ ءِ پیسلہ کنگ بو۔ گڑا کم وھد ءِ واستا کلب پدا گدیبیا یک کرایہ ءِ بلڈنگے ءَ شفٹ کنگ بو۔ گڑا پدا ہم گوستگیں کیبنٹ ءَ اے فیصلہ کتگ کہ ما اے کلب ءَ بپروشیں و ببندیں۔ ایشانی توکا ڈاکٹر اکبر ءِ نام ءَ من گراں کہ آ کلب ءِ کیبنٹ ءِ بہرے نہ بیتا، بلے آیاں یک کمیٹی ٹہینتگ، آئی نام ایکٹیویٹنگ کمیٹی کتگ تی کلب ءِ۔ اے کار بندات ہما سنگتاں کتگا واجہ ڈاکٹر اکبر ءَ، بلے آ کار دیما شت کو نہ بیت لہتی مجبوریانی وجہ ءَ چی۔ پدا وہدی کہ کیبنٹ توکا ما اتکیں، واجہ ڈاکٹر اکبر مئے گوما گون ءَ گوں کیبنٹ توکا، گڑا ما کوشش کت کہ اے کار ءَ پدا بندات بکنیں و دیمے ببریں۔ یک سوالے کہ دیما آتک ایش انت کہ بلڈنگ پرچا پروشگ و پدا نوک بندگ بہ بیت؟ بلوچ کلب ءِ پروشگ اور پدا بندگ ءِ سک باز کسیں ضرورت بیتا، پرچی کہ بلوچ کلب ءِ باسک ہم ودتگاں اور باز بیتگاں۔ بلوچ راج ہم یک مزنیں کچی ءَ و کساسی ءَ کسیں بحرین ءَ موجود ایں اور بلوچ کلب ءِ ہما تو گوش کت کنے کہ سرگرمی، ایکٹیویٹیز ہم کسیں سک باز بیتگاں۔ علم ءِ پڑا بہ بے یا لیب و گوازی ءِ پڑا بگوشے یا وانگ و زانگ ءِ اور سکگ ءِ کسیں پڑا بگوشے، تو اے حوالہ ءَ کسیں، اور ہما ہال ءَ کہ استیں ہمودا مردم کایاں پروگرام کنن، سیر کنن، ادا بلوچانا کسیں نہ بیتا، تو اے ہال ءِ کسیں سک باز کسیں ضرورت بیتا۔ ہمے خاطرا ما ہمے محسوس کتا بلوچ کلب ءِ کسیں ممبراں اور بلوچ راج ءَ کہ ما ایشی ءَ بپروشیں اور یک انچیں ماڑی یے جوڑ بکنیں کہ آ ماڑی مئے کلیں کسیں ضرورتاں پورا بکن۔ بلڈنگ ءِ بندگ ءِ واستہ مستریں جیڑہ ایش ءَ کہ زر ءِ بندوبست چون کنگ بہ بیت۔ گڑا ہمے بنیاد ءَ ما نشت فیصلہ کت کہ ما بلڈنگ ءَ پروشیں اور دوبارہ ایشی ءَ بنائینیں۔ و ما وتی درستاں چہ پیسر ما ہمے کوشش کتگ کہ ما وتی قوم ءَ چہ ایشی واستہ چندہ کہ استے، ہرچی کہ مئے بلوچ ءَ چہ چندہ بہ بی، بلڈنگ ءِ واستہ تیار بہ بی بلوچ زر ءَ چہ۔ گڑا مئے جہد کوشش ہمے بیتا، وہدے کہ بلڈنگ ءِ کار کہ شروع بیت، پرشگ، پدا آئی ءَ چہ رند آئی ءِ کار شروع بیت۔ اے بلوچ کلب ءِ بلڈنگ کہ ہنی بنگا ایں، گڑا ما شاباش ما چنت کس کنٹریکٹر مارتگ، لہتی بلوچ تہ مئے، لیکن قیمت باز ءَ۔ نی عبدالرؤف ءَ شاباش ایں کہ آئی ءَ نیما چہ بھی کمتر زرتگ ءَ، وتی فائدہ ہچ نہ زرتگ ءَ۔ بس تی کلب مئے تیاری کو، ایشی باز باز مہربانی کہ یک چوشیں براتی ہچ وتی فائدہ مچاری، بس صرف بلوچ کلب ءِ واسطہ چیزی کاری بکن۔ اور ایشی منی خیال ءَ ما درو بلوچ شکر گزار باید ببیتیں۔ کلب ءِ سئیں دورانی وتی وتی رنگ و دروشم بوتگاں۔ اولی دور ءَ کلب ءِ ذمہ واری پولیس ءِ کار کنوکانی دست ءَ بوتہ و میر داد کریم ءِ دور ءَ سیول مردم دیم ءَ اتکگاں، بلے خاص 86 ءِ بحران ءَ چہ رند۔ سیمی دور بزاں نوکیں دور ایں۔ کلب ءِ ذمہ واری پروفیشنل مردمانی دست ءَ ایں۔ بلوچ کلب یک رجسٹرڈ ادارہ یے۔ آئی ءِ کارانی بنزہ کلب ءِ آئین ایں۔ کلب آئین ءِ ردا سے بارانی تہا ایں۔ اولی جنرل باڈی ایں کہ درستیں باسک آئی ءِ تہا ہوار اَں۔ جنرل باڈی کلب ءِ زوراکتریں بہر ایں۔ آ کلب ءِ آئین ءَ بدل کت کاں، کیبنٹ ءَ گچین کت کاں و ہلاس کت کاں۔ دومی کیبنٹ ایں۔ سیمی کیبنٹ ءِ جھلی کمیٹی ایں۔ بلوچ کلب ءِ کابینہ بلوچ کلب ءِ توکا با اختیار ترین کہ استیں ادارہ ایں اور باقی جہلی کمیٹیز کہ استاں، آ درو بلوچ کلب ءِ کابینہ ءِ مشورہ ءَ چہ جوڑ باں۔ اور بلوچ کلب ءِ کابینہ ءَ آئینی اے اختیار ہست ایں کہ آ اے کمیٹیانی سلیکشن ءَ بکن، بلے ما وتی سنگتانی رضا و منشا ءَ ہر وقت ءَ سنگتاں شور سلاہ کنیں اور ہمے کمیٹیانی سیکرٹری اور ڈپٹی سیکرٹریاں داریں۔ کیبنٹ ءِ تہا کارمستر، نائب کارمستر، جنرل سیکرٹری، خازن و ایڈمنسٹریٹر ہوار اَں۔ جو پریزیڈنٹ ءِ کار مینلی گوں منسٹری ءَ کمیونیکیشن کنگیں، آئی ءِ گوما رابطہ ءَ دارگیں، ہرچ قانونی بہ بی، رہبندی بہ بی، آئین سر عمل کنگ و منسٹری ءَ حال دیگ و آئی کرا اجازت زیرگ ہرچ کاری کنگ ءَ چہ پیسر۔ و دومی کار کیبنٹ ءَ مینیج کنگیں، کیبنٹ ءِ کارانی سرا چارگدار کنگ و سب کمیٹیانی گوما ہمکاری، پبلک ءِ گوما ہمکاری، آیانی گپانی گوشدارگ۔ کلب ءِ اولی کارمستر غلام قادر ءَ، دومی میر داد کریم و انوگیں کارمستر کیپٹن قادر بلوچ ایں۔ ایش ہم گوشگ بی کہ میر داد کریم و غلام قادر ءِ میانی دور ءَ لھتے دگہ کارمستر بوتگاں، بلے مارا چشیں مواد دست نہ کپتہ کہ اے گپ ءِ مانزمانی ءَ بکناں۔ دومی دور ءَ گونڈیں مدتے ءِ واستا ناصر بلوچ ہم کلب ءِ کارمستر بوتہ۔ کلب ءِ جنرل سیکرٹریانی تہا لھتے انچیں ناماں کہ آ شموشگ بوت نہ کناں۔ آہانی تہا دین محمد بلوچ، حاجی یاسین بلوچ و ڈاکٹر عبدالمجید ءِ نام ہواراں۔ آ رولی کہ جنرل سیکرٹری کنتی، منی خیالا آ رول یعنی باز شریں مزنیں رولی و مہمیں رولی۔ جنرل سیکرٹری اولی رول ہمشی کہ باتی آ کوآرڈینیٹ بکن گوں دگہ ممبراں کمیٹی ءِ۔ اولی ہمشی آ باتی ممبراں ٹیلیفون بکن، بیاتاں فلان روچا شمئے میٹنگی۔ یکی ملی، یکی نہ ملی، آ باتی انچو بکنتی کہ فلان روچ باتی درو موجود ببیاں۔ یکی۔ دومن آ ذمہ داری میٹنگ ءِ ہر ہبری بی، ہر چیز بی، آیاں باتی بلکی آیاں رجسٹر بکن، پدا آیاں ٹائپ بکن، عربی ءَ گوں ایرش بکن، بلوچی ءَ گوں بھی ہم ترجمہ کنے ہم بھی۔ پدا دگہ کارے ہمشی کہ پدا ملگ گوں دگہ جاگہ آں، مطلب وقتی وزارتاں کہ روتی باتی جنرل سیکرٹری برو۔ اے بلوچ کلب ءِ وشبھتی ایں کہ آئی ءَ ہر دور ءَ مخلصیں مردم دست کپتہ۔ راج ءِ ہمے بچاں بلوچ ءِ پجار زندگ دارگ ءِ ہاترا روچ ءُ شپ یک کتگاں۔ کلب ءِ آئین ءَ کارانی گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا کیبنٹ ءَ جھلی کمیٹی جوڑ کنگ ءِ اختیار داتہ۔ آ کمیٹیانی توکا یکے مئے کسیں ایجوکیشنل کمیٹی ایں کہ اودا وانگ ءُ زانگ ءِ خاطرا کسیں جوڑ کنگ بیتا اور آ کاراں دیما برگیں۔ یکے کسیں یوتھ کمیٹی ایں کہ آئی توکا مئے چک، جنین، مردین، زالبول درست کسیں ہوراں اور وتی کسیں کاراں دیما برگایاں۔ اور یک کمیٹی کسیں ڈرامہ کمیٹی ایں کہ آئی توکا ہرچی کہ مئے فلم ساز اور فلم ادارہ مردم ہستاں، آئی توکا ہوراں۔ اور یکے مئے کسیں ادبی کمیٹی ایں کہ اودا شعر و شاعری و بلوچی زبان ءِ دیما برگ ءِ خاطرا کسیں جوڑ کنگ بیتا۔ اور اے کمیٹیانی